صلواتك عليه وعلى ولي وحافظ. یا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ یا صلوات پڑھو۔ ڈھڳ سارے ٻیٹھے ہو، اچی صلوات پڑھو۔ بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی۔ دعا اے جملہ مومنین مومنات دا۔ پاک ذکر تے ٹر آیا، ہنجوں آیا۔ امام زمانہ اپݨی بارگاہ اچ منظور فرماوے۔ بانیانِ مجلس سادات عظام دا صف ماتم وچھایا، نذر نیاز لنگر طعام، ذاکراں دی پڑھائی، میں اخیر دی ڈیوٹی، شام دی مسافرہ سئیݨ منظور فرماوے۔ ٹائم تاں تھوڑا ہے تے میں دعا کوں واجب سمجھداں۔ کوئی مومن بے اولاد ہے، اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد کرے۔ کوئی مومن بیمار ہے، اللہ شفا ݙیوے۔ جتنے مومنین مومنات حسین مظلوم دے منݨ والے اس دنیا توں چلے ڳئن، کوئی وارثاں والا ہا یا کوئی بے وارث ہا، خصوصاً اڄ دی مجلس دے جتنے مومنین مومنات تشریف گھنن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئے، اور خصوصاً بانیانِ مجلس دے جو بزرگ لواحقین، اور جنہاں دے ایصالِ ثواب دی مجلس ہے، اللہ انہاں دے درجات بلند فرما۔ ساݙی لکھاں دی ہک دعا، ساݙے وارث دا جلد ظہور فرما، اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھن، ساݙے نام لیوائن۔ سارے صلوات پڑھو۔ میݙا گھر ہے، حکم آئی، حاضری ضروری آئی۔ جتھاں بھا ٻلدی ہے، چھاں اوہا جھلدی ہے۔ سارے وسیب دے علاقے دے لوگ ٻیٹھن۔ سݨدے ٻیٹھے ہو؟ ساݙا ٹرا ہے ہک ہک۔ تے پورے علاقے کوں نہیں بھلدے۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ تے ایں سال تاں اساں ٻہوں لٹے ہیں۔ اساں ہک ہک کوں نئیں پچا سڳدے۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ ہک ہک ٹرے نا۔ میں تاں ویسے ہی نہ پڑھ سڳدا۔ میں ایں واسطے اتھاں تھوڑی مجلس پڑھدا۔ میں پڑھ ہی نہ سڳدا۔ حکم آئی ضروری۔ ساݙا ہک ہک ٹرا ہے، نہ کہیں رووݨ توں روکا ہے، نہ کہیں غسل توں روکا ہے، نہ کہیں کفن توں روکا ہے، نہ کہیں دفن توں روکا ہے، نہ کہیں چلیسویں توں روکا ہے۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ تے کیݙا حوصلہ آئی میݙے اوں امام دا، جیندیاں شام وچ قیداں مک ڳئین۔ میں ہکو لفظ آکھ کے ہک ویݨ سݨاوݨا ہے۔ ممبر ݙیواں، سارے مہمان ہن۔ اڄ چہلم ہے نا، چہلم وسدے کریندن، پھردے کریندن۔ میری سئیݨ آکھے، پتر کوں جلدی کر، میں چہلم تے ونڄݨا ہے۔ جلدی کر، میں چہلم تے ونڄݨا ہے۔ جلدی کر، میں چہلم تے ونڄݨے۔ بی بی آہدی رہی ہے، میݙے امام دی رت ودھدی رہی ہے۔ پنجویں دفعہ بی بی آکھے، میں آکھے چہلم تے ونڄݨے، تیݙی رت زیادہ تھی ڳئی۔ ہولے ہولے آکھیس، اماں کہیں دا چہلم؟ بی بی آکھے، بھرا دا۔ اماں کتھاں؟ بی بی آکھے، کربلا۔ اماں توں کے لڳدیں؟ بی بی آکھے، میں بھیݨ۔ میݙا بھرا نال وعدہ ہے، میں کربلا ونڄ کے بھرا دا چہلم کرݨا ہے۔ سݨدے ٻیٹھے ہو، تہاݙے ٻچڑے جیون، جوانی نصیب ہوونے جیڑھے نوجوان ٻیٹھن۔ اتھائیں میݙا امام زیادہ رُنا ہے۔ بی بی آکھے، میں آکھے چہلم تے ونڄݨے، تیݙی رت زیادہ کیوں تھی ڳئی ہے؟ ہولے ہولے آکھیس، اماں توں بھیݨ ہیں، تیں اتھوں ونڄݨے اتھاں چہلم تے۔ اماں اگر تیݙے کول تھوڑا جیہاں ٹائم ہووے تے اتھائیں شام اچ میݙی ہک ٻڈھڑی بھیݨ مر ڳئی ہے۔ اماں میں وی اوندا کمزور بھرا ہاں، چہلم منائی نہ ونڄاں۔ آباد ہو یار، آباد ہو۔ اماں اتھائیں شام اچ میݙی ٻڈھڑی بھیݨ مر ڳئی ہے۔ اگر تہاݙے کول تھوڑا جیہاں ٹائم ہووے، میں چہلم منائی نہ ونڄاں۔ اے ٹر ڳئے دے چہلم والی ݙیہاڑ لازمی نہ چہلم منایا کرو۔ چہلم لازمی، جیڑھا کجھ پڑھدے ہو۔ زندگی دا تاں پتہ نہیں۔ مولا الیاس شاہ دے درجات بلند فرماوے، پیر قیصر شاہ دے۔ قیصر شاہ دا چہلم رکھسوں اساں۔ سݨدے ٻیٹھے ہو؟ اڳے وی تساں سارے لوکاں تعاون کیتا ہے، تے ولا وی اساں اوندا چہلم رکھسوں، زندگی ہے تاں۔ اساں کوں راہوݨا ہے، اساں ٹر نہیں ونڄݨا۔ ٹر نہیں ونڄݨا۔ ذکر دی قسم، اگر حسین دا ذکر یا کربلا نہ ہووے ہا، اساں مر ونڄوں ہا۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ ٻڈھڑا بھرا، زخمی بھرا، تھکا ہویا بھرا، بھیݨ دی قبر تے آ کے ٻیٹھا نہیں، بھیݨ دی قبر نال آ کے سم پئے۔ پہلا ویݨ کیتس، میں تیݙا ممنون ہاں۔ ݙوجھا ویݨ کر کے آکھیس، میں تیݙا ممنون ہاں۔ تریجھی دفعہ آکھیس، میں ممنون ہاں۔ بھیݨ دی قبر ہل ڳئی ہے ہر ڳالھ نال، جو آہدے میں ممنون ہاں، ݙسا میݙی کیڑھی ڳالھ دا ممنون ہیں؟ میں اتھے گھنٹہ پڑھداں، میں ہک یا ݙو ویݨ پڑھنے۔ نوجواناں دے حصے دے، ویسے وی میں پہلے آکھے میں پڑھ نہ سڳدا۔ جیندی اڄ برسی ہے، میکوں پتہ نہیں، او چہلم والے ݙینہہ وی آہدا رہیا ہے بھئی معصومہ دا ویݨ سݨا۔ سݨدے ٻیٹھے ہو نا، سݨاواں چا؟ بھیݨ آکھے، میݙی کیڑھی کیڑھی ڳالھ دا ممنون ہیں؟ بھرا ٻیٹھا آہدے، توں میکوں زندان اچ ہر ساہ نال آہدی ہاویں، باقر جیویں، متاں میں شام اچ مر ونڄاں۔ میݙی میت امانت چا رکھیں، جݙاں قید مک ونڄی۔ جتھاں ترے معاملیاں دی لوڑ ہووی، چار چا منگیں، میݙی میت نال چائی ونڄیں۔ میکوں کربلا اکبر تے اصغر دے درمیان چا دفناویں۔ میں علی اکبر دا سینہ چمدی رہساں، علی اصغر دا ڳل چمساں۔ اڄ میݙی قید مک ڳئی ہے، وطن ولا وینداں، میݙا سلام میں جیڑھے ویݨ دا حکم ہے، اوہو ویݨ۔ ممبر ݙیندا پیاں، قبر اچ ویݨ ہے، کینوں ویندے؟ پھپھیاں اٻالین، انہاں چہلم تے ونڄݨا ہے۔ قبر اچ ویݨا ہے سجاد، بھیݨیں کوں بھرا ایویں پیارے ہو۔ آہدی ہے میں وی تیݙی بھیݨ ہاں، جݙݨ دا دفنا ڳئیں پہلی دفعہ ہے ٹک پو۔ آباد ہو یار، آباد ہو یار، آباد ہو۔ پہلی دفعہ ہے ٹک پو۔ بھرا ڳئے، پھپھیاں اٻالین، انہاں چہلم تے ونڄݨا ہے۔ جݙݨ دا دفن کر کے ڳئے، بی بی آکھے ہر کوئی تریجھے ݙینہہ آندے۔ مصائب میݙی پنی ہوئی خرائط ہے، اے ٻچے روسن۔ بی بی آکھے میں ݙیہدی رہی ہاں، توں نہیں آیا۔ ہر کوئی جمعرات تے آندے، میں ݙیہدی رہی ہاں، توں نہیں آیا۔ بی بی آکھے ہر کوئی چہلم کریندے، میں ݙیہدی رہی ہاں، توں نہیں آیا۔ جݙݨ دا دفن کر کے ڳئے، پہلی دفعہ ہے ڈھیر نہیں ٹکدا، ہکا جمعرات ٹک پو۔ جیڑھا بندہ رووݨ، بھرا آکھے ہک جمعرات کیوں ٹکیندی ہیں؟ بی بی آہدی ہے سجاد، جݙاں جمعے دی رات لہندی ہے، اتھاں ہر قبر تے ݙیوا ٻلدے۔ آہدی ہے جݙاں جمعے دی رات آندی ہے، اتھاں ہر کہیں دے وارث آ ویندن۔ ہر قبر تے ݙیوا ٻلدا ہے، میݙی قبر تے ݙیوے ٻالݨ والا کوئی نہیں۔ آباد ہو، آباد ہو، آباد ہو۔ میݙی قبر تے ݙیوا ٻالݨ والا کوئی نہیں۔ ہکا جمعرات ٹک پو، ݙیوا ٻالی ونڄ۔ انہاں شامیاں کوں پتہ لڳ ونڄے، ایندا ہی کوئی بھرا ہے۔ بھرا آکھے ٹک نہ سڳدا۔ ہک ویݨ پڑھݨ چا۔ ٹک نہ سڳدا۔ قبر اچ ویݨے وت کوئی آسو یا کوئی نہ۔ پرے کولوں ہک مستور دی کوک آئی ہے، میں ول آساں۔ تھک پئے ہو یار۔ ویݨ سݨ کے قبر اچ ویݨ کر کے آہدی، سجاد بھرا، ٻیا کوئی آوے یا نہ آوے، توں نہ آویں۔ کیوں اماں دی ڄائی؟ بی بی آہدی، ہکو بچ ڳئی ہے، شام دے رذیل لوگ ہن۔ آہدی ہے، ولا نہ آویں، آخری منت لائی ونڄ، میݙی قبر دا نشان مٹائی ونڄ۔ او متاں شمر آوے میݙی قبر تے، میں شمر دیاں جھݨکیاں دی ݙری ہوئی ہاں۔